بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اور نہایت رحم کرنے والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نام نیاز معنی آرزو، نام نعمان معنی نعمت پانے والا، نام نعیم معنی جنت نیکی نعمت، نام نواز معنی عنایت کرنے والا، نام نسیم معنی نرم ٹھنڈی ہوا، نام نشاط معنی شادمانی مسرت، نام ندیم معنی دوست ساتھی، نام نازش معنی فخر ناز، نام نفیس معنی پسندیدہ عمدہ، نام نائب معنی قائم مقام، نام ناصر معنی لکھنے والا مضمون نگار، نام ناظم معنی انتظام کرنے والا، نام ناصر معنی مدد دینے والا، نام نبیل معنی نیک معزز ذہین، نام ندرت معنی نادر ہونا، نام نروان معنی خلاصی نجات، نام نزاکت معنی لطافت نرمی، نام نسوخ معنی پاک سچا، نام نصیر معنی مددگار حمایتی، نام نظیر معنی مثل نمونہ،